عوبيت حوي كم زيلنا كن رئيس لزجورنا نجزيابير كيمسكن كو حل فايدلن نعخد ما أخبير كاس لازم أصحى خمسة بونت جزء خاص سوي كخمسة لازم أصحى مسكنا كادس يبلني نقعد حن مسح حنا وكاس دنا حوي أنا خحجوسي ومعلتي مساخات راخيبة تنزلواني ندك هزبي خونا إنزبل زبلن كزارب عدل سلازل خبكو معايتي أملاخ زبل تخطط علي تمرتينا حيزنا زلنا بزعوازر استخن زارب كلنا حجيتي مجمريا خنري أدلل دلهم بزح سب أبي تكستيانا أب أقلت يلن كأتونا تسم لنا تقال أملاك كم دبلو قوي تخنزيلو عايتي حدتهم تأخلقن بزوحيو تسرح بزوحيو بحلفي بزقي زي زموخا أزيو بزوحيو سيطان بزوحي قوايلو عايتي قنا وحداتهم حجي نزم عايتي خبزحوسي انتاي نقبر انتاي رأيك قدامها نقر اتي علامة مدحنا انتاي مخان خنفلتو خدلينا نقولي كدان كيدن تراخو እግዚአብሔር ንእስራኤል ካብ ግብጺ ከውጾም ክሐስብ ከሎ ዕላምኡ ከገልግልዎ ጎይታና ኢየሱስ ክርስቶስን አቱም ጽሩን ጾር ዝኸበደኩም ናባይ ንዑ አነ ዓርፈኩም ስበለ አርዑተ ይጽሩ ይበለና ኢሉና አንበሪ ብዘይ አርዑትኩን ይበለና ስለዚ ዕላማ ምድሓና ከነገልግል ሓቂ ስለዚ ተቀዳሚቲ ነፍስ ወከፍ ሰብ ክፈልጣ ዘሎ ዝደሓነሉ አውራ ዕላማ ከገልግል ምዃኑ ክፈልጥ እቶም ናብ ቤት አምላኽ ዝሕወሱ ዘለው አሞዳታ እቲ ዓይነት መክሊቶምን ዓቀን መክሊቶምን ዳይፈላለን በረ ከገልግል ዘይክእል አማኒ ወይ ዝደሓነ ሰብ ከምዘለ ክንፈልጥ ኣለና እቲ ዝሕወሰና ዘሎ አበይናይ ቦታ ይከገልግልሉ ዘገልግለሉ ቦታ እንተስ ብጸሎት እንተስ ብቃል አምላኽ እንተስ ብተውህቦ እንተሰባት ብዝምስክሩሉ እንታይ ምዃኑ ኸለሊ ክሓስባለሁ ንሕና ኸኣ እቶም ኣብ ቤት አምላኽ ዘለና إذا حوناس بيناي أنت قلقلي مسفح منقصة أملاخ زتأكم إلنا حاسبنا أبتته هو كقلقل أنتي دقخ نكفتلو زين تنكن الدالون زقبانه قال سبات بزعبة صوعة نملو جزين بزعبة مقلقلن يحاوسوم أبزي بوبتو يقمتو يم እግዚአብሔር አምላኽ ንሙሉ ጊዜ ደሌካ እሞ ሁሉ ገዲፍካ ሰዓበነተ ይልካ ሓደ ነገርዩ እዝን ተዘይበለካ ግን ከተገልግል አይትኽልኒ ማለት አይኮነን ወይካ ብዘይ መክሊት ብዘይ ተውህቦ ይኻ ዘለኻ ክንብል አይነኽለና ስለዚህ ዝኾነ ሰብ ተውህቦ ስለዘሎ ከሽርፈሉ ዝኽእል ዕድል ከሐስብን ንሕና ኸኣ ክንከፍተሉን ይግባእ ኢለ ይሐስብ ታ ጎይታ ዝበላ ደምጻኻ ያጠቕሲ ኩሉ አርዑትና መሰራገፈሲ ናቱ ክንስከመሉ ዝደሌና አገሎት ብዘይ ቅድማ ጥዕማ አይኮነን በር ትርጉም መንባርና አብዛ ምድር ዚኣ ንኸነገልግሎይ በሐቂ ንኸነገልግሎይ ስለዚ ከምታት ብላ ደለኻ ሰብ መጀመሪያ ቦትኡ ክፈልጣለሁ ትደልያ ቦታ ደይኮነት ዚ ታ እግዚአብሔር ዝደልየካ ቦታ ሕጂ መብዛሕትኡ ዝደልዮ ሰብ አለው ቦታ ከመይ ይለፈልጥ እንተ ድብለካ ሓደ ሰብ ታ ቦታው ትክክል ታ እግዚአብሔር ዝጸውዖ ቦታ ፈሊጡ ኸኣቱ ከመይ ገርና መሐገዝናዩ ቀዳማይ ነገር እቲ እግዚአብሔር ዝደለ ካቦታ ክትገብር ከለኻ አድማዕ ኸትኸውን በቲ ትገብሮ ድማ ትሕጉስ ኢኻ እንገሊዮም ክገብርዎ ጻዕሪ ኾኖም ከሎ ንዓኻ ግን በቃ ናቹራል ቀሊል ነገር ይኸውን ካልኣይ ከዓ ብዙሓት ሰባት ክሪእዎ ከሎ ዋው ኣብዚ እንተኾነ የድምዕ ምክንያቱ ትጽሑፍ ከምዚ ዝብል ውህበቱ ደጌታት እዩ ዝኸፍተሉ ስለዚህ ኣብቲ ተውህቦኻ ክፍት ክብለሉ ከለውሉ ክርኢ ከሎ ኣብዛ ቦታ እዚኣ ክገልግል ከም ዝሓሰበ ክሓስባለሁ ሓደ ግዜ ከዓ እቲ ብፍጥረት ዘለና ተውህቦን ብውህበት ጸጋ ዝወሃበና ተውህቦን ዝተፈላለዩ ክኸውን ይኽእል ናብዚ ካልእ ማዕዝን ክወስደና ክደሊ ከሎ እግዚአብሔር ኣምላኽ ስኒ ኣነ ብፍጥረት ትተሓተን ነርካ ብሕንክት ተላዓለስ ዘይተሓትት ኮ ዝምልስ ሰብ እየ ነይረ ሕጂ ስጋ ሕጂቲ ኣለኒ ኣብ መድረኹ ጽኽብል ከለኹ ብዙሕ ዝርህጽ ይሓንኸ ግን ይዛረብካ ተዛራባይ ተቐይር ስለዚህ ፍጥረት ዝነበረን ተውህቦን ብውህበት ጸጋ ሕጂ ዝሪኦ ዘለኹ ተውህቦን ይፈላል ስለዚህ እሱ ከዓ በብግዚኡ ጊዜ ሂብካ እናተገልጸ ዝኸይድ ካል መትከሉን ክነግረካ ባህብለን እንዳንሓወይ ሰብሲ እንታይ ኣገልግሎተይ ኣበይ ዘገልግልሉ ክጻዕሩን አይደለም ሕጂ ኣነ ኣበይ ክሰብኽ
عينيت مدرخات تخفت اللي حاسب جزء وصلني تراي بيني أبو شاطئ يدالو كم تدالخو سماي مصر رجاجز دقيتها مدري خفت اللي لازم أقول جلوسي حدا خابتي إجزاء أخير بحرينا زغر صلوا ميداي إجزاء أخير كسخ لنا خد الخلوص كم ترى أبالات كوينا خن مالس ديكونس عقيتوت كوينا في بيت أملاك نبرك لنا نقرص أنها يزخيل لازم إنها تقرصنا نخدلو إنها تسبقنا نخدلو ونسلز خونه كنا نليوس تجمع يكونه أو مسأتنا هيوتنا يتعمى مسنا كله تتصابوت هسي هيوتنا تعبي أبركتنا يبزح تدليت نخون مسنا كله تتصابوتات لازم إزين هنا توهو بمخانو نفلتنا الخير يمانا إيديك صحف نعي قليل بس أقام نعاز حفتي الكاني بس أقام مصحف كابمتن صحفتي وين ما يقول عادج حجرو يدمسل مبر صحفتها يكونن لا كلنا اتنات كازخونه اتي اغزابير ابخا زقمطو كتغبرو الله اسقيلو قليل كوين يدوص حقيقي لكا تጨنيكا نخالوت كتمثل يلكا ايكونن انت بيك اشعو انت هيتن كيف كان يركا قاليوسي كمزي بقال املاح بصلوت سبات بزبلو قال نغرات كا ناقونه تدهدنتي نسخه علني اتبلو كراغاغص الكا دخيل يመስለን እስኪ አባ እንታይ መወሰኽ ካላ አንተ ቤትን ክፋቢል ካን ይርካሙ ንሰንክቱ ስኸለን ደሊ ሕጂ ኣብዚ ተመክሮና ህይወቴ እንዴ ቅድሚ እግዚአብሔር ቅድሚ 94 ኣነሲ ቅድሚውስ ነዊሕ ዓመት መጽለኹ ማለት 12 ዓመት መጽለኹ ግን ኣፈይ ከፊተ እግዚአብሔር ንዕዮ ደሊንሎ ኢለ ተዛሪበ ይፈለጠነ ኣብ 94 እዩ ፍሉይ ነገር ኣውሽጠ ይመጽኡ ደሊካ ኣለኹ ነዚ ዝተበላሸው ከተዓሪ ደሊካ ኣለኹ ኢሉ ምስ ገለጸለይ ሕራይለ ግን ዝገርመካ ንቤተ ክርስቲያን ከደ ኣነስ ከም ዝመሰለ ድሌት ኣለኒ ምስ በልኳስ ንሕና ኸ ንሪኦ ኣለና የሚሎም ስለዚህ እግዚአብሔር አምላክሲ ንዓኻን ነቶም ዓይኖም ተኸፊቱ መንፈሳዊ ነገር ክርድኡ ተዳለው መራሕትኻንሲ ብሓንሳብ ይቃንየካ ሽዕነቱ ጉባኤ مسكرنت كصحف ليس كزي وصلهم سلازي أملاخسي أنت دا هيبوكا خوينو صويعكا خوينو سدقها يخفتلك يقاطمك أي كله نجار نحن سي توهبل لأنه ما أبيك سبخي أبيك قلقلي أبيك زمري أبيك مريح أبيك تقبروا لي إنه بلالو تعري بلنا أنت دا وهبتي بلنا دقها أبعلي يخفتلنا توهبتنا حنسب بعلها كفتو تقارسك الله هايتي عبيس أجمع زلوك أبزيك زيو دفيكا شجر فتيرك خدمة لستخليها تجاجي خان رزقا جوديكا نخلوت أبزي تدلي عقرقر اتخاذ من ستخليها بسول جزية متصبايون على متصباي زبها الكود جرب نجري نقول أحجسي تتخكل شعت ورحي تتصبيخا متصخلو زي بلان له سستعمل متصباي تبل عباي نجريا كنزار بالله زلنا نجري بهم متصباي قلال الجناح هنتي أقولوت جن مالت من برودر ناقنا مسبخ ترايكا أيكونه زخون سبب جن أقولوت كجمر أنت خوينه أجوها خنبلهم أنتي زي جمر أنت ده قالوا نحك أنت خوين كهذا الجمر حوي كنبلهم أنتي بمن تاي جمر أنت تاي كبر حجي أقولوت بهالوه بتعلق في رومي من بالعصر تخلت معرفس أقولوت بالله تا أقولوت بال بمنفس أقول خونكا حد أكل نايتي بيتكرسيان زو وهبك عيو معي حجي أفتح بيت كرسان كيتكا أنا سي بفقر أملاخ تلويته بعد عدانة فقر أملاخ يمو أنتي تجبركوا حاجة زجبر نعم نت كنت كون لك قدم مخان كام سر أيوها سبات نت النت كا دقيقة مسخفت لك سلازي كون كا نتوي نقابل نت حلاف النت كا كتفتسم كلها دحريها خير كانت مريح النت أنتي تجبر أولادو أقدمه عري ويبيت صلوت دو خسري قاشا دو قبل أنتي تجبركوا إيه تقبركتوي ترى أو أنا بر نعاها كنا نقبر النت نعاب أمس مسكرناها بعلو إذا أبزا نشتي تقبرنا عيو نخال دقي نخفت لنا أتخيل سلازم أبتي أقلقلوت بحال حافشاوي عيونا بيت كريستيان نقطو أيدل لا ينخون كم سرح زي بلو سبع ينخون قدم دحار موبا بمئكاب في الشخيلنا أبتي أفدقي قشا بمقبال نتي سيداتها تصبق وقون جيرنا نعملوه 5 عم جيرنا بمستنبار أو مسكرنا واو إذا حونا نخمزي أي دليلهم كتصوعنا يمشي أبنو يشتي أمونات نخون سلازي حجي ننزتو هبنا حدا جزي أبزي بوتانا كين أكتم أنتي أسكف زلو حجي أنت دا نصور جلوس زخانه هبت هيبونا نعواس الله سسي مزمور كان زمرودو أين زمروني لك حتى تايتخلني جمر كلهم ينبرنكو
حدا عركه يذكرني سقبل قروينا إلنا مجمرة خزمر كجمر هو قلنا هو حجي ببقزي الناس زمركم سمعت أخو قل بقى سبات كسمعني زدلي وسبنا خونكم مزي ولا كوميدي يعني حركة أفقر أملاخ دريخنها تمريكا خص الله خلخو بقى مزموري مثلا اصحفو نعوها يزمرو تدلاينا قبرن مزي شو بقى أنا كو سلا زمرك زمراي بهالمر زمراي كون سلا استفطرك يكون فقر أملاخ دريخن مزمركم زمرز اوكي زمراي تبعيله مالتي سلاسي دان حوي أبتي زتوهبنا ناي بيت كريستيان ايو امونات نقول نقلقل بمنفس اقلقالي نقلقل شعو نزل على حلافنت انها تدلينا خل متسين اتي مجمري حجي تزاربنا يوم اتي مؤمن اتي ابال نايت بيت كريستيان سي بيت ابويو ازي ناي ابويو ازي سي حلافنتيو غويتا تقبيله ابزا مدرزي ازي نبرلو زلخو علامه نعوك فتصم غياي فتصمو علت تقويو يفتصم زبال كمزي تاكي وقت قويو تقلنها علت زخيت زي قويو كبل دخل سب انت خبصح وياي ودي ايه كنبلو نخروخ نجمرالن بد حدا دما اتي عيو دما زهبو دما حلافنت وهبهم سبات دما لو بو خنتاي تري قدم زي ابزا بوغن اتي زغلغل سب كزاربك حنت كتقصد لي ነገር አለ ምክንያቱ ሰባት ከገልግል አለኒ ሎም ክባሱ ነሪና ከገልግል አለኒ ደገልግል ኩሎም ዝባስሉ ከተገልግል ይልካ አይባስ ምን እንታይ ንጎይታ እንዲ ከገልግል ደል ይደሎ ሞ አይትባስ ተባይስካ አይትገልግልኒ እሺ ኦኬ ሽግር ፈጢርካሲ አገልጋልህ ትኮን አይትخلኒ حراي ምክንያቱ ባዕሉ እቲ مقلقال زبالسي أي فقد الكانيو تقواني سكا أو وقت ديب in fact خمس بلك دقي خفت لك خبل كل خكو تتسقى بعلوسي ناغوتتي نابت بوتا يمصاكاي زي اتا اندخت كسغباي مخنات اب زمن زي نريو زلنا شجر كوينلو احنا تصقى لنا تصقى خلنا نصقانا كم زطقم كوينو خيغلص بقى ابيمنا نا تبهلو زنبر سباتالو تصقان تليكا تتصبى نبسول غزي كل غزي تتصبيخا كيتباسكا مخنياتو بباسي تصقاها خمزي يطقم يخا تغبر تباستي امنتي good for nothing يمزخون توهبو خلومسي بطبايام غيروم نتوهبوم زي يطقم يغبرو سلازي اتا كبزي اخطاسا هو دان حول اقداسيتي لحسبه اتا زبلكاي حتى كن بوغن اتوم اغلغلوت زعدلو خي قداماي ነገር ሀብ ሐላፍነት መዃኑ ሓስቡ ጽቡቕ ይብል እንታይ ማለት እዩ እቶም አገልግሎት ዝዕድሉ ሰባሲ ንመንፈስ ቅዱስ ወኪሎም እዮም ተጠውይሎም ዘለው ነቲ ብውህበት ጸጋ መንፈስ ቅዱስ ነትሰብ ዝሃቦ ተውህቦ ዲሰርን ክገብሩ ይኽእሉሎ እንታይ ማለት እዩ መንፈሳዊ አፍንጮም ወይ ከዓ ሰርኖምሲ ትክክል ዝሰርሕ ክኸውን ይግባእ ስለዚህ መንፈሳዊ እንኮንሎ ቅድም ክፈልጥዎም ኣለዎ እዛ ሓውዚ ابز عمت زدحينو اب 6 ورح بز درجه بصحيو اب عمت ز عينت قنات نريلو لنا سلاسي انتي زلو يمثل يلوم سنس كغبرلو ابي انت اغلغلخ ادمع يخون قالينا الزمن امصو خريستنا مغلغال ام مدرخ طراي جيرنا وسيدنا ينبر مصلاي مغلغاليو مخنات بصلوت زغلغلو بصلوت كنغلغل يزغبانا يلوم الله ممحدار اغلغلوتيو وبتي من محدار مدنقاز من إلاي مبصح ازغل أقلقلوتي أب كمزا أقلقلوت السبزي نرئلو لنامو نا إيفانجليس قال نا إيفانجليزم نقر زلو يمثل وانا تقول شا نفس حزيز مز نمعباي بيتكريستيان زعي سبي إلكا دقخت كفتلوم انتي أفنج أنا سنسكن قبرالنا كل شا خنسل لنا زي نفلطهم أبالات كلنا صبغا يكونن عقن سايز ناي بيت كريستيانا كسا خلت 250 انت بتصحو حبي بيت كريستيان مخنياتو كل خات فالت من انت يصقالو انت يصوعالو انت يكغبري بزام دري زي امنسي تفلطو عدل يبكاي سلازي حدا كنفلطو مالنا انتهم أبالاتنا توهبهم كأ نرايو أبالاتنا زحلفلو ممهاري درجة ويود مزمورنت نمهرلو عدل كلونا صبغ كويو تمرت مدحان نمهر تمرت أبالنت نمهر تمرت ود مزمور نمهر تمرت معباي نمهر ولا أول ما بقتاوي introductory ناي أقلقلوت
መባእታ ባህሪያት አገልጋሊ ወይ አገልግሎት እንታይ ይመስል ክንህብ እንተ ዳኺልና አብኡ ንሰባት ምን እንታይ ህበት አለው ክንፈልጥ ጸገም ይብል እዚ ካበልና አቤት ሓወይ ምናልባቱን አገልጋሊ ኮይኑ አገልጋሊ ወይ ጸኒሑ ካል ቦታ ናብ ሓንቲ ቤተክርስቲያን እንተ ዳ መጽዩ ሓደ ሰብ እንታይ ይስማዕ እንድሕር ቁርብ ተጸቢዩ ከምዚ መንፈሳዊ ነገሩ ዝመውት እትሓው ዝጠፍእ ተዝቀልጢፍና በአገልግሎት እዚ ኸ ምጽባይዶ ይሓይሽ ነሰብ እንተ ድጽበዶ ሓይሽ ወይስ ሓቂ ክጠፍእ ይኽእል ሞ ከንቀልጥፎ ይሓይሽ እንታይ ትብል ኦኬ እቲ ፍልሊ እንታይ መስለካ ዳንኤል ሓወይ እና ነበርና ከነገልግል ከለና ንአገልግሎት ኢልና ከነብር ከለና ንፍልል ያለው ሕጂ ገሊአቶም ስለምንታይ እዩ ተሓዎም ተዘይገልገሉ ከም ዝጠፉ ዝመስሎም ከገልግሉዮም ዝነብሩ እምበር ክነብሩ ይኮኑ ዘገልግሉ በቃ መንባርስ ምግልጋል ከም ዝኾነ ጠፊኦም አለው ከይተዛረብኩ ከገልግል ይኽእል ማለት መድረኽ ከይደለኹ ከገልግል ይኽእል ኦኬ ስለዚህ ገሊኦም ሰባት እንተ ዘይገልግልና ሓውና ጠፊ ህይወትና ጠፊ ኢሎም በቃ አገልግሎት ጥራይ ህይወቶም እምበረ መንባር ንባዕሉሲ በቃ አነ በክርስቶስ ዘለኒ ህይወት መንባር ያኽለኒ ንሱ መንባር አገልግሎት እዚያ ክርድዋ ጽብቕትያ ድሓርካ እንተ ጸጋሊ ወን ኮይኑ ጸጋኦም ተደለይቲ ዝገብሮ መድረኽ ንሱ ይጽዋዕሉ እንተ ጸጋሊ ካስ ተደላይ ካምበረ ደላይ አይኮንካ ባዕሉ እቲ ጸጋኻ ተደላይ ዝገብረካ ዝገርመካ ገሊኦም ሰባት ኮፍ ኢልካ ክትዕሎም ከለኻ ይምሩኻ ንበይንኻ ዋው እሰብዚ በዛ ዓላል እዚኣ ክንዛ ሓቅኻ ኣብ መሓላለፈለይ ኣብ መድረኽ እንተ ጠጠው ኢሉኸ ክንደይ ብዙሓት ክትቆሚኦም ክትብል ይገብረካ ገሊኦም ግን በቃ ጉያ መድረኽ እዚኦም ከምዚኦም ዝመሰሉ ኣነ በዚኣ ኣይተሓዘለይ ክብላየ ግን እንተ መድረኽ ይደልል ኮይኑ ሰብ መድረኽ ይደልል ተዳሊ ኮይኑ እሞ ከዓ ተዘይሃብኩም ኢሉ ዝበኣስተ ኮይኑ ንመድረኽ ኣይበቑዕን እቲ መድረኽ ዝሓቶ ትሕዝቶ ይብሉ ትሕዝቶ እንተለይካ ባዕሉ እቲ መድረኽ ይጽዋዕካ ስለዚህ ገሊአቶም እንተ ምጽም ስበሉ ሓውና ጠፋኣሉ ተዘይገልገልና ድብልልዮም ኮይኖም መሊስካ ሱቅ ከተብሎም ኣለካ እምበር ሓደ ግዜ ኮን ፍትኖም ኢና ስብከት ከሊእኩምና ኢሎም ዝተኻትዑ ክልተ ግዜ ሰለስተ ግዜ ምሳብካ ይውዱ ሰዓታት ትሕዝቶም ትጽንቀቆም ሽዑም ዋኸመ ዓይነት ጸጋ ኣለኩም ኩሉ ሓድሽ መልእኽቲ ከተቕርቡ ዘይምነወኩም ዝብሉኻ ስለዚ ንገሊኦም ሓደ ግዜ ማለት ጽቡቕ ኣይኮነን እቲ መፈተኒ ሂብካ ዕድል ጠጠው ከተብሎም ትኽእል ኢኻ እቲ ደረጃ እቲ ሊሚት ድኾነ እንተ ዳልይዎም ኮይኑ ግን ንሓፂር ግዜ ከም ነገልግል ኣይንኹን ውዒ ኢልና ሓንሳብ ትሪ ኢልና ብዙሓት ኣብ 36 መንፈሳዊ ዕድሜ 36 ዓመት መንፈሳዊ ዕድሜ ዝረኣኸው ነገር ህዲ ኢሉ ቀስ ኢሉ ዝኸደ ናይ መስመር ጽሑፍ ሓልዩ ዝኸደ ክዕወት ርእዩ ካብ ኣሸተት ኢሉ ዝወፀ ማይ ወይ ክብል ዝረኣኸው ሰብካ ኣብቲ ሃይወይ ክጠፍእ ከሎ ርእየ ኣሎ ስለዚ ኣብ ህዲ ኢልና ንጸበ ድሓርካ ስልጣናት ምግዛእኮ ሓደ ዕድልና እኮ ይትፈልጥ ዲኻ ብትሕትና መንነትና ከነርኢ ኣብቲ ከባቢስ ዕድል እኮ እዩ ስለምንታይ ሰብ መድረኽ ዲሃብኩም ንድብል ኣባል ብምዃን የመስክር ኢንፋክት ገሹ ዝመፀ ሰብ ኣይንፈልጦን ስለ ዝኾና ክንፈልጦ ግዜ ይድልየና ኣብቲ ዝነበሮ ቦታ ኣበላሽ ዲ መፅዩ ኣዕሪዱ ይመፅዩ መሐከል ኸይትኸውን ቃታ ቤተክርስቲያን ስለዚ ግዜ ይድልየና ይኽንፈልጦ ብተብተብ ዝመፅእ ነገር ኣይኮነን ሕጂ እንታይ መስለካ ዳና ሓወይ እዚኣ ኩሉ ሻዕብላ እሞ ሕጂ ኻ ክብላ ኣባል ዝዕላምኡ ወንጌል ክንገፋፍጥ ይጌርና ደሎ ምእንቲ ኸይከደና ናብቲ ኸይከይድ ኢልካ ትሕዞ ትእክቦ ቀልጢፍካ መድረኽ ትህቦ እዚ ስለ ዝለመዱ ኣብ ኩሉ ቦታ ከም ይመስሎም ኖ ኣብ ጥዕና ዘሎ ኣኻይዳ ርግእ ኢልካ መንነቱ ፈሊጥካ ተውህብኡ ኣለሊኻ ባህሪውን የገድሰካ እዩ ምክንያቱ ባህሪያትና ሰፈር ውህበትና እዩ እንተ ደኣ ባህሪና ዘይጥዑ ኮይኑ ውህበትና ሰፈር የብሉን ሓቂ ስለዚ ንተውህብኡ እትሪእሉ ስለ ዝኾነ ባህሪያቱ ኣገድስ እሞ ህድእ ክብል ትሕት ክብል ነታ ዝተውሃበቶ ንእሽቶይ ሓላፍነት ጽቡቕ ገይሩ ብምስራሕ ክመስክር እዚኣ